Aujourd'hui, nous avons entre les mains un texte d'évaluation qui s'intitule La mort par le pétrole. D'accord? D'abord, nous allons lire le texte, puis nous allons répondre aux questions. Aujourd'hui, un grave danger menace les oiseaux de mer, le pétrole qui flotte à la surface de l'océan. Ce liquide gluant colle les plumes et empoisonne ceux qui essayent de l'enlever avec leur bec. Les oiseaux peuvent aussi mourir de froid si leurs plumes sont imprégnées de pétrole. Le pétrole vient des bateaux géants qui le transportent. Lorsqu'un de ces bateaux heurte un rocher et que sa coque est percée, le pétrole s'en échappe et vient flotter en surface. La mer est polluée pour de longs mois. D'accord, هذا هو النص ديالنا غادي نشرحوه اونصومبل. هي الموت بسبب البنزين. Aujourd'hui, un grave danger menace les oiseaux de mer. اليوم واحد الخطر كبير. Un grave danger menace. يهدد طيور البحريه كتعيش في البحر. وهاد لي دو بوين ديال ليكسبليكاسيون شنو هو هاد لو دونجي. هو لو بترول كي فلوت على سيرفاس دو لوسيون. هو داك البنزين اللي كيبقى كي فلوطي يعني يطفو فوق يعني سطح البحر. سو ليكيد غلويون يعني هاد السائل غلويون شي حاجه اللي كتلصق معلكه. كول لي بلوم اي امبوازون سو كي ايساي دو لونلوفي افيك لور بيك. هاد الليكيد الملصق il colle les plumes يعني كيلصق داك الريش ديال لي زوازو كيلصق عليه الريش ديالو ويسمموا هادوك يعني الطيور ملي كيبغيو يحيدوا هكا كيبغيو ينقيو الريش ديالهم بلو بيك ديالهم بالمنقار ديالهم كيدخل لهم داك البنزين في فمهم وكيسممهم كيموتوا. لي زوازو بوف اوسي مورير دو فرو يقدروا يموتوا الطيور يموتوا بالبرد سي لور بلوم سون امبرينيي دو بترول الا ديك الريش ديالهم imprégné هو يعني كيمتص imprégné هي faire pénétrer un liquide ملي كنخويو شي ليكيد على شي حاجه وكيتشربها هذيك هي imprégné دو بترول ملي الجسم ديالهم والريش ديالهم كيتشرب بزاف داك البترول كيقدر يقتلهم. لو بترول فيان دي باتو جيون كي لو ترونسبورت وهذا لو بترول هذا البنزين ملي كيجي من داك البواخر الكبيره اللي كتكون كتحملو كتديه من بلاصه لبلاصه. Lorsqu'un de ces bateaux heurte, فوقاش كي يعني من شي باتو هاد الباتويات il heurte يعني كيصطدم ان روشي كيدخل فشي حجره كبيره ديال البحر et que sa coque est percée وديك لا كوك ديالو كتثقب ومتما كيبدا يسيل داك لو بترول. لا كوك هو داك الجسم لو كور ديال الباتو اللي كيخليه كيطفو فوق الماء. لو بترول سون ايشاب لو بترول كيخرج كيبقى يسيل اي فيان فلوتي اون سيرفاس وكيبقى عايم فوق ديك فوق سطح الماء. لا مير اي بوليي بور دو لون موا وكيبقى البحر ملوث لشهور عديده. صافي هذا هو لو تيكست ديالنا. باسو مانتنون او كيستيون هم اللي كاينين في لو تيكست. غلويون دايرين هو كولون كولون داكشي اللي قلت لكم كيلصق. باغ اكزومبل لو شوينغوم اي غلويون يعني المسكره كي عرفتوا المسكه كيفاش كتكون هذيك هي غلويون يعني كيكون مجبد كيتعلق. اورتي هي كوني يعني اصطدم. باغ اكزومبل لو كاميون ا اورتي اون فواتور بحال دابا ملي كي شي كاميون كيدخل في شي سياره كيصطدم بها ولا سياره كتصطدم بسياره هذيك هي اورتي. ولا كنقولوا اوسي لا فواتور ا اورتي ان اربر عاوتاني كتكون غادي فشي طوموبيل كتدخل فشي شجره هذيك هي اورتي. La coque هي la partie flottante d'un bateau. هي داك الجزء اللي كيكون فوق الماء ديال الباطو. Flotté هي resté à la surface de l'eau. يعني شي حاجة اللي كنديروها كنحطوها كتبقى عايمة فوق سطح الماء هذيك هي flotté تطفو. دابا ندوزو الأسئلة ديالنا. قال quel est le titre de ce texte؟ شنو هو العنوان ديال هاد النص؟ هو La mort par le pétrole. ياك؟ La mort par le pétrole. دو ايتي اكسترا يعني من اين اخذ هذا النص؟ راه عندنا هنايا كتكون في التالي كما قلت لكم لا في سور لو ليتورال الحياه على الساحل. صافي هذاك هو
من خدينا النص ديالنا داكور لا في سور لو ليتورال صافي. De quelle pollution le texte parle-t-il? يعني شنو هو النوع ديال التلوث اللي كيهضر عليه النص؟ هو لا بوليسيون دو لو او بيان لا بوليسيون دي زوسيون، تلوث المياه وتلوث المحيطات. داكور غنديرو لو تيكست. لو تيكست بارل دو لا بوليسيون ياك دي زوسيون ديال المحيطات دي زوسيون. Dans le texte, quatre adjectifs. Alors, je vais vous donner les adjectifs. D'accord? Un adjectif est grave. Ça fait. Tani est gluant. Ça fait. Tani est géant, bateau géant, adna au pluriel, d'accord, qu'un pollué, ça fait, la mer est polluée, donc c'est un adjectif, adjectif attribut, pollué, ça fait. Objectif, on a le bon n'arrive pas. D'accord? D'où vient le produit qui pollue la mer? Ni que j'ai d'accord, mais d'ailleurs, c'est le bon n'arrive pas. Ni que j'ai avec les bateaux qui le transportent. D'accord? Rendiro. Il vient, yani le produit, je te donne le plaçant. Il vient, mnin, il vient, haya il, je te vois, il vient des bateaux. Qui le transporte. Ça fait ENT. يعني من البواخر ولا ديك السفن الكبيره اللي كتحمل لنا اللي كتنقل لنا لو بترول من مكان الى اخر. كي ديكري لا مير غادي تجبد من النص لادجيكتيف النعت اللي كيوصف لنا البحر. شنو كي شنو بقى لنا راه في التالي كاع ديال لو تيكست. قال لك لا مير اي بوليي داكور. حنا قلب درنا غير ادجيكتيف حنا نكتبو لهم لا فراز كامله. لا مير اي بوليي يعني البحر ملوث. صافي هذا هو لادجيكتيف بوليي. هذا سي ان ادجيكتيف قلنا اتريبيو. علاش؟ باسكو لي سيباري دو نو افيك ان فيرب دتا. Je lis bien les syllabes. Aujourd'hui, un grave danger menace les oiseaux de mer. Le pétrole qui flotte à la surface de l'océan. Je lis bien les mots. Flotte, l'océan, liquide, gluant, empoisonne, imprégné et transporte. On a flotte, yatfou. L'océan, ou le mouhit. Liquide ou sahil, gluant, yani collant, qui tlasq, empoisonne, yani yusammimo, imprégné ou pénétrer, faire pénétrer un liquide, yani yatacharrabo, transporte, yanqolo. D'accord? Je lis bien les phrases. Aujourd'hui, un grave danger menace les oiseaux de mer. Les oiseaux peuvent aussi mourir de froid si leurs plumes sont imprégnées de pétrole. Ça fait grille d'auto-évaluation. يعني la شبكة ديال التقويم الذاتي. J'ai bien lu le texte. غادي دير وي. قريتي لو تيكست مزيان. J'ai répondu aux questions de compréhension. Oui. J'ai bien lu les syllabes et les mots et les phrases. قريتي جيدا الجمل و ou les syllabes ou les phrases, ça dit oui. Ça fait, mes chers élèves, le texte d'évaluation. Merci pour votre attention et à la prochaine.